אם יש לכם אינטרנט זה אמור לקחת אותנו, לא? חבל, אבל זה סרטון של דקה אחת, של כמה שניות שמראה إنه الأولاد بيعملوا الزراعين بقلب كدوري بوكس بزتوهن على المدرون. عسينو את זה לפני תקופת הגשמים, ובעד שתת الدنيا وشفنا النباتات كيف عم بنمط. יכול להראות לנו איך ראינו שהזרעים נובטים, איך הם גודלים, ואז חזרנו יום אחד מחופשת חורף, וראינו שקרה משהו מאוד עצוב. لاحظنا إنه كل النباتات يبست وماتت. המועצה ריססו את כל השטח. طلاب المجلس رصرصوا كل الإزور مشان برأيي النباتات البرية تجذب الحشرات، بتجذب الأفاعي، שזה מסוכן לילדים, שזה מאוד קרוב לבית הספר. אם פורצת שריפה למשל, הכל יהיה קוצים. אז זו הייתה הדעה שלהם, שזה לא טוב, שזה מסוכן. ואנחנו היינו במצב מאוד קשה, שילדים עבדו קשה, קנינו זרעים, הכינו שלטים, וילדים באו אחרי החופש מאוד מאוכזבים. את הסוגיה הזו התמודדנו דרך הכובעים של דבונו, אם אתם מכירים. זה כלי לחשיבה שמאפשר לנו להביט על הסוגיה من عدة زوايا. على نفس الموضوع نطلع عليه من زوايا مختلفة. فكل طالب هون رح يلبس قبعة رح يفكر من زاوية معينة. منبلش بالقبعة الأولى اللي هي القبعة البيضاء اللي هي قبعة المعلومات. قبعة לבן או כובע של מידע. ומציג לנו פשוט עובדות. سارة تفضلي. تقدري توقفي بالوسط وتحكي بالمغربي. النباتات البرية هي النباتات التي تنمو بدون أن يعتني بها الإنسان. تلائم النباتات البرية نفسها للعيش في بيئات حياتية مختلفة مثل الحقل البري والحوش. بالقرب من مدرستنا يوجد حقول بور تنمو بها نباتات برية مثل شقائق النعمان، الصفار وشجر السنديان، عسل الراعي وغيرها. لاحظنا أن فعاليات الإنسان في المنطقة تضر كثيرا في النباتات البرية، وكما هو معروف ضرر للنباتات يسبب بدوره ضررا لتنوع الكائنات الحية في البيئة. اخترنا أن نزرع أزهارا برية بجوار مدرستنا بفصل الخريف بالذات حتى تمطر الدنيا وتنمو الأزهار وتكبر. הכובע האדום, قبعة الحمراء هي قبعة المشاعر والأحاسيس. מי שחובש את הכובע הזה מביא למודעות שלנו את הרגשות שלנו.